مالك صباح غنزول فلاك الزول في الاول الساسك اقل هذاك يخرطان ذا شي اذا ولا اذا ما تعرف تاس هي دابور الديني الزول لا يزول خراطه سي البركورسور دو لا ريفولوسيون. نعلم بالليك سي التاريخ يتعاود ديما الناس دونك اسا داني لسا خراطه. الشعب il est là, il est venu des quatre coins de l'Algérie, et ça de partout, c'est mourtikil, un adhérent, et moi justement c'est pour dire il pouvoir que nous sommes déterminés à se rehater. Donc c'est un message fort. Donc nous bouclons 2 années de protestation et le pouvoir reste sourd. Donc nous réaffirmons à ce Kharata, le pouvoir, il est temps de partir. Nous sommes prêts à prendre notre destin en main. Barakat, le battle, barakat, le hakim al-askar. نقارض الدولة مدنية ماشي عسكرية. Donc ça nous réaffirmons les revendications. Le 19 février, le 16 février 2019 et le 22 à l'échelle nationale. الحراك qui a démarré le 16 février, il est là pour encore dire une deuxième fois que nous sommes là déterminés à prendre notre destin en main, à justement devenir une Algérie nouvelle telle qu'il la conçoit le peuple. équilibrer الشعب ماشي كنتبغي نكون وي. دونك اسا يوطد واسنون il faut partir. دونك اسا نقرز الماده 87. دونك la souveraineté populaire, le peuple veut décider de son devenir et de son avenir. السيد الجزائر ce n'est pas un héritage. لازم يفهموا الحكام بلي اليوم الجزائر ماهيش وراثه، ما خلاهالكش باباك، ما خلاهالكش جدك. الجزائر للجزائريين، للشعب الجزائري، لابناء الجزائر، لابناء الوطن. اليوم بغينا نبنيو وطن، نبنيو وطن باش نفتخروا به. احنا ما عندناش بلاد اخرى، عندنا البلاد هذه اذا طاحت نطيحوا معها واذا ناضت نوضوا معها. دونك ما نخليوهاش تطيح مهما كانت الظروف، مهما كان الثمن. Nous sommes prêts à payer le prix, mais vous allez partir. Ça décide Kharata, nous le réaffirmons encore une deuxième fois. Nous sommes prêts à mourir pour باش تبدل الجزائر. الجزائر غرض اكزوزيس هذا اكزوزيس irrépondide. Donc il est temps. Il faut faire appel à la sagesse aujourd'hui. Il est temps avant que ça soit trop tard. délirer الحكماية. Faites appel à la sagesse, revenez à la raison. Il est temps de partir. روحوا خليونا سيدي، روحوا خليونا نبنيو بلادنا. وراكين يناك بليك إمام من كيتك الحركيين أنا يبغى المهم وقيلا يدفغنا حتى في النيس. انت يتكاك الحراك 62 الانقلاب تاع 57 نهار قتلوا عبان ونقلبوا على الصورة. Donc, le premier coup d'État en 57, le jour où ils ont tué Abban Ramzan, qui a dit la primauté du civil sur le militaire. هذاك هو الحراك تاعهم، هذا هو الانقلاب، هما ولاد الانقلاب. ولكن احنا لا، احنا كشعب واعي، nous sommes conscients des enjeux. اليوم من خراطة نقولوا روحوا بعدونا خليونا نبنيو بلادنا. Nous voulons vivre dignement. Nous n'avons pas un autre pays. ما عندناش جواز سفر اخر، ما عندناش دي ريزيدون سكوندير، ما عندناش دي دوبل ناسيوناليتي. عندنا الجزائر، نموتوا على الجزائر. كي لو ساش نو سوم ديتيرميني، ما نوليوش اللور. عامين، 3 سنين، 4 سنين، 100 سنة ما نوليوش اللور، ولكن الجزائر تولي لولادها. نبنيو الجزائر كما على أثر التاريخ وهو الكونغري ناسيونال، لا بريموتي دو سيفيل سي الميليتير. العسكر للتكنات، العسكر لا محل له في السياسة، السياسة للسياسيين. والجزائر تبنى كما يريد الشعب وليس بعض الأفراد الذي هلكوا البلاد هذه، نهبوها باعوها وهي أمانة خلوها شهداء، هما خانوها باعوها، خانوا العهد، باعوا البلاد. اليوم قلنا بركات، اليوم الشعب استيقظ، اليوم الشعب واعي، اليوم الشعب حب يبني بلاده، حب يبنيها كبلدان العالم، حب يتقدم.
حب يفرض روحه. اليوم كان نهار روحوا تروحوا، خليونا نبنيو البلاد. الشعب هذا، الاولاد هذو اللي راهي تحرك في البحور، البلاد هذه اللي ولادها يلدفي لامور باش يهربوا منكم. الجزائر سي با ان هيريتاج. الجزائر الابارتيان للجزائريين. الور اليوم على بالنا نو سوم كونسيون ولاد فرنسا مازالهم في الحكم، مازال فرنسا تحكم فينا. احنا اليوم الشعب يريد الاستقلال، الشعب يريد الاستقلال، وسنستقل بربي ان شاء الله. نحن من سلالة المجاهدين الابرار والشهداء الابرار اللي حياوا البلاد هذه. 1.5 مليون اللي مات على البلاد هذه باش تنوض. اليوم ما نخليوهاش تطيح. Même si on doit perdre la vie, nous allons le faire pour nos enfants. ما نسينا والو. Nous voulons vivre dignement. بغينا نكونوا فخورين بالجزائرية تاعنا. نحن جزائريون. Nous sommes des Algériens. Nous voulons être fiers de notre algérianité qui n'est ni orientale ni occidentale ولكن جزائرية حرة. دونك اليوم رانا نقولوا بركات. إلي طون قبل فوات الأوان. اليوم روحوا بعدونا، خليونا نبنيو بلادنا، خليونا نبنيو بلادنا. عندها تاريخ، والجزائر عندها كل الشيء اللي كاين في البلدان الاخرين هنا كاين في الجزائر. Nous avons des ressources, nous avons des richesses, nous avons une jeunesse. Nous avons une jeunesse قارية فاهمة قابلة تحكم المناصب وتسير. اختيونا 86 سنة، واش مازال؟ روح تحج، روح طلب ربي بالك يغفر لك. الشيء اللي درتو راه طلب ربي بالك يغفر لك قبل ما يفوت الاوان. اليوم خلي ولاد الجزائر يبنيو بلادهم كيما يحبوا هما. Nous disons il est temps de passer à une période de transition. لازم مجلس تأسيسي الدستور ينبع من الشعب ماشي من بعض الاشخاص. واش تكون انت؟ كي انت ربيتها؟ شكون انت باش تبغى ديسيدي sur le devenir de tout un peuple؟ Nous ne sommes pas des sujets. ماناش عبيد، نحن احرار. والتاريخ او هنا باش يبين بالليك ولاد البلاد هذه احرار. Donc il est temps. Je pense qu'il est temps de faire appel à la raison. De revenir, d'écouter ce peuple. اسمع للشعب واش راهي المطالب تاع الشعب. قال لك الشعب روح اعطيني، ما تعطينيش خليني نبني بلادي. روح بعدنا خلينا نبني بلادنا سيدي. Il est temps de revenir à la raison قبل ما يفوت الاوان وتكون احداث اللي ما نتمناوهاش الجميع. باسكو الشعب راه هنا، الشعب اللي عقد له هنا كي يشوفوا ولادو تقطع البحور تتحدى الموت باش تهرب منك انت، باسكو انت ديكتاتوري وزاد الديكتاتور. nous avons marre de ce pouvoir militaire. اليوم قلنا دولة مدنية ماشي عسكرية. اليوم حبينا نعيشوا حرار في بلادنا، اليوم حبينا نفرحوا ببلادنا، اليوم حبينا نكونوا فخورين بالجزائرية تاعنا. اي جو بروفيت منا دلوسي ان ابل للشعب تاعنا باش يكون واعي، ما يطيحش في اللعب تاع الحكام هذو الطاغوس هذو اللي راه في الحكم. ما نطيحوش فيهم، نقعدوا دائما بالسلميه نقتلوهم. دونك جابيل على السلميه، جابيل او كاركتير، جو مانتيا لو كاركتير باسيفيك de notre mouvement, de cette révolution qui a subjugué le monde, qui a épanoui notre espoir, qui nous a donné de l'espoir. Donc, essayez, j'appelle notre jeunesse, j'appelle الشعب تاعنا باش نقعدوا دائما في dans le caractère pacifique de notre révolution. Et j'en suis persuadé et j'en suis déterminé بالليك الحكم هذا يروح مهما تكون الظروف. كيفاش يبان لك نهار الفاندو ان شاء الله؟ كيفاش انت ممكن من راك تشوف نهار الفاندو؟ اليوم عباك باللي نهار الفاندو نهار حيكون مهم مليح،
ومفصلي في الحراك. انا اليوم واش نقول على الفندو؟ الفندو على بالي الشعب اللي ديتيرميني، الشعب يبغى سورتير، يخرج الشعب، باسكو علاش؟ اليوم مصيره تقرير المصير. لو 22 تقرير مصير الشعب هذا، الشعب يخرج. واش انا جاي ميساج ادير للبوفوار هذا، حنا ما جيناش نحتفلوا ولكن جينا ترحلوا. الحكم اليوم حب يلبس ساكاباري دو سيت ريفوليسيون، بغى يستحول الثوره هذه، وقال لك احنا اليوم الفندو نحتفلوا. ما نحتفلوش، احنا ما جيناش نحتفلوا، احنا جينا ترحلوا. انتم خنتوا الشعب هذا، ما نقدروش نحتفلوا معكم. بيناتنا كالسماء والارض. دونك اليوم نقولوا للبوفوار هذا، احنا الفندو نخرجوا، نو زالون سورتير، مي ماشي باش نحتفلوا ولكن باش ترحلوا. que le message soit clair. Donc, vous allez partir. Nous ne sommes pas pour fêter là, pour fêter le 22, mais nous serons là pour que vous partez. Parce que déjà le وقت لازم تروحوا. واليوم احنا الشعب اللي ديتيرميني. لا بروف اليوم راهم هنا من ils sont des quatre coins de l'Algérie. جاوا de partout. علاش؟ C'est la détermination. C'est la détermination. Parce que احنا nous avons pris la détermination. اليوم الحراك c'est devenu un حراك d'esprit. Il est ancré dans les esprits. الشعب c'est terminé, il ne revient plus. Les revendications du حراك doivent aboutir. Primo, pour sauver l'unité nationale et sauver la nation. Nous voulons construire une nation forte. Nous voulons construire une nation forte qui doit s'imposer sur le plan régional et qui doit être respectée sur le plan international. Donc اليوم الشعب واعي بالديفي هذا. Et j'en suis persuadé que nous sommes un grand peuple. Et l'histoire elle est là pour le prouver. Nous avons relevé tous les défis et nous allons relever ce défi. مهما تكون الظروف nous allons relever ce défi. Nous sommes les dignes fils de Massilissa et d'Igorta et nous sommes les dignes fils de Abban et de Belmehidi. Donc nous sommes déterminés à arracher cette indépendance, à achever cette révolution qui n'a pas été achevée depuis 62. Parce que سنين وستين خرجنا فرنسا ولكن الشعب ما حررناش. خرجت فرنسا خلت اولادها. Donc nous sommes passés du colonialisme français au néocolonialisme français. اليوم الشعب il est décidé à achever sa révolution. اليوم ان شاء الله بربي الشعب ما يوليش حتان. Il va achever sa révolution et il va construire une Algérie digne de ses enfants. عند chaque citoyen se reconnaîtra, chaque citoyen a le droit d'avoir ses droits. Donc cette Algérie nous appartient tous. Elle n'appartient pas à une caste, une mafia qui s'est accaparée de tout un pays. قلبوها وراسها، حسبوها وراسها، حسبوها خلاها لهم بويهم ولا جدهم. Non, ce n'est pas comme ça. L'Algérie appartient à tous les Algériens. Cette jeunesse que vous voyez là, qui est prête à se sacrifier, cette jeunesse a le droit de vivre dignement, a le droit d'avoir ses droits. Elle est algérienne. علاش انت وليدك انت يقرا في الخارج، وليدك يعيش كما يحب، وليد الشعبي هنا ميت مسكين ما يلحقش مرس وخبز. Des bacs plus 5, des bacs plus 6 sont dans la rue, sans emploi, dans un pays aussi riche. عيب وعار عليكم، عيب وعار عليكم. انتم عار تاع الجزائر، انتم شوهتوا التاريخ، انتم ما عندكمش دم شهداء انتم. ولكن الشعب الجزائري على باله كيفاش جات البلاد هذه، 1.5 مليون اللي ضحى عليها، واليوم il est prêt à se sacrifier encore باش يبني بلاده. et nous sommes là وان شاء الله على ربي نجيبوا الاستقلال، باسكو الاستقلال مازال ما استقليناش، طونك مازال فرنسا تحكم فينا. et je donnerai un argument valable للناس اللي تقول ايادي الخارجيه. الا جينا احنا ايادي خارجيه، نهار ماكرون دخل في شؤون السياسه الداخليه ما كان لا دبلوماسي لا le pouvoir, là un homme du pouvoir, aucune institution n'a osé parler. Chab, c'est lui qui a défendu la dignité de l'Algérie. Donc, ça c'est une preuve suffisante.
ماكرون هو الشيف تاعكم، الو حنا ما نقبلوش. نو سون بري ا ساكريفي، مي نحرروا البلاد هذه ونكونوا احرار ونبنيو البلاد كيما خلاوها على طريق الشهداء، على طريق اسمه عبر رمضان، وعلى طريق عميروش، وعلى طريق بالمهيدي، وعلى طريق ديدوش مراد، وباقي الاخرين الله يرحمهم ويسع عليهم. دونك حنا نو سوم لي دين هيريتي دو سي جون لا. Et nous sommes fiers d'appartenir justement à cette race. Et nous sommes prêts à se sacrifier comme nos parents l'ont sacrifié. Merci. يعطيك الصحة. Merci beaucoup.